Donc, nous allons travailler le document qui est relatif, le dossier 1, marché dysfonctionnement et agrégats nationaux. Alors, بالنسبة le document 1, nous avons le marché réel, récolte médiocre des olives pour la campagne agricole 2012-2013. Et avec le petit b, nous avons le marché fictif de l'huile d'olive, c'est-à-dire la partie qui est relative à la régulation par le marché. والفوق عندنا الدرس ديال لو مارشي دونك حنا avant de pouvoir commencer la lecture قبل ما غنبداو القرايه سي يوسف ce que nous allons faire c'est que ناخذوا واحد الطليله على les questions ناخذوا une idée ou par la suite نرجعوا d'accord. D'accord, oui, monsieur Sarr. Très bien. Alors voilà, pour chacun des documents 1 et 2 et 3 préciser le type de marché selon l'objet, d'accord, c'est le document 1 le document 3 هو هذا le doublement déficit de liquidité des banques en 2012. Très bien. Alors, à partir du document 1, sur la base du marché réel, calculer l'offre d'olive pour la campagne agricole 2011-2012. Relever deux causes de la baisse prévisionnelle de la récolte d'olive pour la campagne agricole 2012-2013. Alors, pour B, sur la base du marché fictif. Alors, marché réel, marché fictif. Avec le marché fictif, c'est un marché qui est imaginaire. Le marché réel, c'est un marché qui existe réellement, là où il y a vraiment des opérations qui sont relatives, l'offre et la demande de l'huile d'olive au Maroc. Alors, pour l'année 2011-2012. Alors, pour la question B, nous avons sur la base du marché fictif, lisez la donnée en gras souligné du tableau, préciser la quantité maximisant le profit du producteur, on doit justifier. Alors, on doit calculer le profit max total, sachant que le coût moyen correspondant à la production optimale est de 30 dirhams. Très bien. Alors, c'est un exercice qui est très important. Oui, Alors, le premier document, nous avons sur la base du marché réel, on doit calculer l'offre d'olive pour la campagne 2011-2012. La question des deux calculs, c'est-à-dire que nous avons une valeur. La valeur, c'est à partir du document. Parce que nous avons le prix d'ILH. L'offre d'olive pour la campagne 2011-2012. Le document, sûrement, on a des informations relatives à la production pour à travers un élément qu'on va utiliser, un outil de calcul que nous allons utiliser pour pouvoir calculer euh, l'offre des olives pour la période 2011 et 2012. Alors, sachant que Naya, le document Maroc. au Maroc, la production des olives atteindrait péniblement 1,15 million de tonnes. Péniblement, c'est-à-dire que quelque chose de pénible, c'est quelque chose qui n'est pas bien, c'est quelque chose en français c'est médiocre, alors atteindrait péniblement 1,15 million de tonnes. Alors pour la campagne agricole, il y a une période aussi 2012-2013. 2012-2013, soit une baisse de combien? De 15% par rapport à la campagne précédente. Très bien. Donc d'abord la campagne précédente, il y a 2011-2012. Alors Oui. là, maintenant, اسمح لي غادي ندير حنا خصنا نقلبوا على 2011 2012 وهما شنو عطينا 2012-2013 ولكن عندنا une information qui est très importante سي يوسف اللي هي كتقول لنا ان لا كومبان ان لا برودكسيون ديال لي زولي في هذه لا بيريود 2012 2013 هي 1.15 مليون طن يعني سي لا بيريود اكطويل بالنسبه لهاد لا دات هذه سوا Oui. اون بيس يعني هاد لا كونتيتي هذه راها c'est une baisse de 15% par rapport à la campagne précédente. هادشي شنو يعني ان le taux de variation, on va utiliser le taux de variation ديال la production des olives. Tout simplement, la campagne actuelle par rapport à la campagne précédente, elle s'est moins 15%. Pourquoi? Parce que c'est une baisse et non pas une hausse. Oui, c'est une baisse. a augmenté de 15%, غنحيدوا les moins, غادي نخدموا directement 15%. Alors moins 15%, اشنو كتساوي؟ Alors شحال la période actuelle شحال كتساوي عندنا 1,15 million Millions de tonnes de tonnes. moins Oui. x ديال داك العام مقسوم على x fois 100. 100. Donc à ce niveau là الا طبقنا هذه القاعده هذه غنقدروا نعرفوا
شحال كان l'huile d'olive par rapport هذاك العام par rapport لهذا العام هذا. Donc je te donne le temps pour faire le calcul ديال هاد la production offerte وعطيني le résultat. D'accord? Ok, monsieur. Alhamdulillah. Pardon. رحمك الله. Yalla, tu travailles. Essaye de faire un petit effort. Yalla, Ok. on va faire un petit. On passe à la correction. Ok. Yalla. Alors, quel est calculé? Quel calculer l'offre l'offre des olives pour la période 2011-2012. Alors, les informations, les documents, les deux premières lignes. Alors, on a constaté que la production des olives 2012-2013 كتساوي 1,15 million Millions de tonnes. de tonnes. Alors, millions de où ce chiffre par rapport à l'ancienne campagne, c'est-à-dire la production de 2011-12, 11-2012. alors il y a eu une. Alors, هاد l'année هذه par rapport à l'année اللي تنقلبوا عليها تنقلبوا على la production ديالها ما عندناش la production ديالها mais عندنا une information qui est relative à la variation. Alors, بالنسبة à la variation, قال لك il y a eu, regarde ici, Une baisse de la 15%. exactement péniblement à 1,15 million de tonnes pour la campagne agricole, soit une baisse. Alors, entre هاد la période داك العام كان المردودية أحسن من هاد العام هذا. Alors هاد العام هذا كان tout simplement هبط الإنتاج ديال لي زوليف ب 15%. Alors nous avons une variation ديال 15%. Cela veut dire quoi؟ إلا بغينا نبسطوا هاد المعلومة هذه عندنا هاد العكس هذا عندنا 2011 2012 وعندنا 2012 2013. دونك الانتاج في هذه لا بيريود ما عرفش واحد التفاعل ولكن عرف واحد النقص ديال 15%. الانتاج بحال نقص 15% يعطينا اون فالور ديال بحال 1,15 مليون دو طن. ولكن شحال كان شحال ولا راه عندنا قال لك هاد لا فالور هادي بارابور هاد لا فالور راه خارج ب 15%. دونك هنا pour faire هاد لو كالكول سي très simple. On va utiliser la méthode ديال التو de variation. كل واحد يقدر يخدمها. كاينه اون دوزيام ميثود حنا ما نخدموا لا ميثود ديال لا فارياسيون كي تري سامبل. شنو كيقول لك؟ عاطينا بان تو de variation تساوي تو de variation عندنا سي V1 moins V0 sur Sur V0 V0 fois 300. 300. Très bien. Alors la valeur اللي عندنا هي moins 15%. moins 15 et non pas 15 moins 15% كتساوي لا فالور ديال لا كومبان 2012 2013 اللي لا كومبان اكتويال شحال 1,15 ياك Oui. 1,15 موان داك العام اللي تنقلبوا عليه على داك العام اي لو تو فوا 100 كي فوالا نقدروا نبسطوا. الوغ هنا نحيدوا هذه 15% نحيدوا لي بورسونتاج هنا هي 0,15 تساوي 1,15 sur x على x ياك. دونك Oui. x هنا نقدروا نفرقوها على هاد الجوج تولي عندنا 1,15 تساوي 1,15 sur موان x sur x هي واحد نتاج الفراش غتولي عندي هي ناقص واحد غنتاج الفراش تولي هي هذه راه موان داكور. الوغ غتولي 1 moins 0,15 تساوي 1,15 sur x. Alors 1 moins 0,15 هي شحال هي 85. 0,85 très bien تساوي 1,5 sur x. دونك نديرو عملية ثلاثية 0,85 x تساوي 1,15 donc x تساوي 1,15
عطينا 1 مليون 35 tonnes. Très bien, 1,35. 35 millions de tonnes. Ça va donc 30 millions de tonnes. Millions de tonnes. C'est clair, c'est Youssef. Oui, monsieur, c'est clair. Très bien, très bien, très bien. Alors, on continue la lecture. Rien, on continue la lecture. J'ai oublié le sujet الأول. j'ai oublié aller. Très bien. Alors, قال لك يا سيدي, pour la campagne agricole 2012-2013, soit une baisse de 15% par rapport à la campagne précédente. Alors, un niveau qui devrait porter un coup dur à la consommation locale d'huile d'olive. قال لك الانتاج اللي هو هبط بارابور للعام اللي فات غادي يشكل واحد العرقله كبيره بالنسبه للاستهلاك الداخلي ديال الويل، لانه تعرف ان المغاربه عزيز عليهم زيت العود، سي باغ شي حاجه اللي هي حيويه وكيشريوها بزاف، ان برودوي دو بروميير نيسيسيتي. مي Oui, اتريبيوتون لا بيس، c'est-à-dire لما علاش كنرجعوا لهاد لا بيس، شنو هو السبب ديال هذا الرجوع ديال هذا الانتاج ديال الويل دوليف؟ الوغ دان كوتي غيعطوك لي غيزون علاش هادشي خلى ان الزيتون ما يكونش بواحد الكميه اللي هو كبيره. قال لك لي ريسبونسابل لا جوستيفي باغ لو ديفيسيت بلوفيومتريك، يعني ان التساقطات المطريه ما ما كانت كتساعدش. اكزاكتومون ما ساعدت على ان اساس يكون عندنا واحد الانتاج اللي هو كبير. كوبلي زائد زياده على المشكل التساقطات ا اون فاك فوا، c'est-à-dire كانت الموجه ديال البرد اللي كتخرج على الزيتون. et de l'autre côté elle est due pour les producteurs، يعني السبب بالنسبه لهاد لي برودكتور كيقول لك ان كاين واحد دي مالادي دي زيبيديمي كي افيكت سيغتان زوليف، يعني ان عده الاسباب اللي خلات ان الانتاج ما يكونش طالع بواحد الكميه اللي هي مهمه، اللي هي البرد زائد الشتاء زائد واحد الفيروس الزيتون. Oui, monsieur, c'est clair. نحيدو هاد الروينه ديال الكتبه ونمشيو نشوفو الاسئله اللي عندنا باش نحاولوا نجاوبوا عليها. قال لك اسيدي كالكولي لوفر، حنا درنا صرفنا سي يوسف عطاتنا 1,1 عطنا 1,35 millions de tonnes. مليون دو طن. سيدي قال لك relevé يعني à partir du document ماشي من Du دماغك. document. Les causes de la baisse prévisionnelle de la récolte pour la campagne. alors قلنا حنا ثلاثه ما قلناش غير جوج. شنو هي الاولى؟ Oui, الثالثه قلنا عندك لا بلوفيومتري التساقطات، قلنا المشكل ديال هذاك لا مالادي اللي كتهز الزيتون، l'épidémie. وعندنا شنو؟ عندنا لا فاغ ديال الفوا. سي كلير. Oui, c'est clair. حنا سالينا لو دوكيومون. نمشيو دابا لو دوكيومون 2. قال لك sur la base du marché fictif c'est-à-dire imaginaire lisez les données grassoulignées du tableau. فين هي لا دوني grassoulignées du tableau؟ غادي نديرو بحال هكا، غادي نمشيو لا دوني اون grassoulignées du tableau اللي هي ها هي التمثيل دو كو مارجينال. الوغ واحد 3 مينوت غتعصر ليا دابا مزيان، غادي تفكر لو كود ديالك ديال الجور، غادي تشوف شنو هما لي عندك لا ليكتور ديال البروفيزيون ديال لا روسيت توتال ديال الكو توتال ديال الكو مارجينال ديال لا روسيت مارجينال. دونك هذا سي لو كو مارجينال، c'est-à-dire l'unité supplémentaire، لو كو ديال supplémentaire. دونك هنا واحد الحاجه اللي هي مهمه خصك تستعمل هي في ليكتور. انا 3 مينوت عسر راسك وندوز معاك لا كوريكسيون. جو في ليسي لونغسترومون حتى وكان تخرج لافورماسيون حاول ضرب معاه. Ok, monsieur.
هذا ولا والو؟ Oui, monsieur. درت ليكتور من عندك؟ وي. الوغ هنايا quand on parle du coût marginal, d'abord la quantité. Le marginal, ضروري كناخذ les deux quantités, c'est-à-dire le passage من 800 euros à 1000 euros. D'accord? Alors, pour passer de 800 à 1000 litres, alors 1 litre, un litre supplémentaire va nous coûter en moyenne 50 dirhams. C'est-à-dire que ملي غادي ندوزو الانتاج من 800,000، هذا الانتاج اللي هو من 800,000، 1 litre supplémentaire va me coûter en moyenne 50 درهم. يعني هذوك ال 200 اللي غادي يتزادوا من 800 ل 100، باش ندوزو من 800,000 شحال تزاد من ايترو؟ Oui, monsieur, ما سمعتكش. قلت لك باش ندوزو من 800 ايترو ل 1000 ايترو. انا غادي ندير هذاك ديال الروج، هو باش ندوز من هنا لهنا. شحال من ايترو تزاد؟ 100 لتر ياك؟ Oui. هذوك لي 200 لتر، هذوك لي 200 لتر اللي تزادوا une unité supplémentaire، c'est-à-dire 1 litre، parce que هنا عندنا 1 litre. 1 litre اللي كيتزاد كل هذاك 200 va me coûter en moyenne 50 درهم. يعني في هذوك 200 ايترو ديال الزيت اللي تزادوا سبليمونتير، دوزونا من 800 ايترو ل 1000 ايترو، كل ايترو غيتقام عليا ب 50 درهم. Oui. الوغ قرا لي 72 شنو هي؟ هي بشحال غادي يتصرف من 1000 ايترو ل 1200 ايترو؟ شحال من ايترو تزادت؟ زادت 200 لتر. هذيك 200 ايترو كل ايترو شحال غيتقام عليا؟ ب 72. 72 درهم. داكوغ. سي لو Oui. كو، سي لو كو ديال اش؟ ديال اون يونيتي سوبليمونتير اون باسون من واحد الكونتيتي ا الكونتيتي بي. لا كونتيتي ا هنايا 800 والكونتيتي بي هي 1000. الوغ في هذوك لي 200 لتر سوبليمونتير، اون يونيتي me coûtera en moyenne 50 درهم. فهمتي لا باز؟ Non, monsieur. Je pense qu'il y a un problème de connect. دابا تسمعني؟ دابا oui. très bien. غادي نعاودو. هنايا 10 ديال الدراهم، هنايا 10 دراهم سيوسف. 10 دراهم شنو هي؟ هي بحال غيتقام عليا شنو؟ 400 litres d'huile d'olive. لا، سي لو كو مارجينال. شحال غيتقام عليا؟ لي 200 لتر سوبليمونتير اللي غادي يدوزو من 200 ل 400، 1 لتر منهم كيتقام عليا اون موين ب 10 ديال الدراهم. يعني هنا ملي كيكون المارجينال ما كندويش شحال غيتقام عليا ايترو ديال هاد 400، لا، غيتقام عليا ايترو ديال اش؟ ديال هادوك لو بون من 200 ل 400. يعني هادوك 200 ايترو انا غندير هنا باش تفهمني. لا، من هنا لهنا شحال 200 ياك؟ Oui. الوغ هنايا ان سول لتر اللي غيدوزني من 200 ل 400 غيتقام عليا ب 10 ديال الدراهم. عندك شحال غيتقام عليا ايترو واحد هنايا؟ 1 لتر اللي عندك ما بين الكميه ديال 1000 و 1200. يعني غيتقام عليا ب 72. هاد 200 ايترو اللي غادي تزاد ليا هنا، 200 ايترو اللي غتزاد ليا من كونتيتي 1000 ل 1200 غتقام عليا 72 درهم. اما الكونتيتي، شوف الكونتيتي هنا، هاد 200 هنا اللي عندي هنا، هاد 200 من 800 ل 1000، هاد 200 هادي اللي صنعت زادتني من 800 ل 1000، ايترو واحد فيها غيتقام عليا بشحال؟ ب 50. 50 درهم. لاحظتي ان كل ما كنزيد 200 ايترو، كل ما هذاك الايترو اللي غادي نزيد، هذاك 200 كل ايترو واحد من 200 اللي غادي يتزادوا يكون عنده واحد لو كو اللي كيتسمى لو كو مارجينال، سي لو كو سوبليمونتير. داكوغ. Oui. الوغ شنو هي 50 درهم؟ شنو هي؟ سي لو كو unitaire supplémentaire permettant de passer من 800 ايترو لاياش؟ ل 1000 الميل. داكوغ. Oui. يلا اكتبها باش
Le coût marginal, ديما فيها القرايه دي بعنكشه شويه ولكن خصك تفهمها. يلا فازي كتب لا ليكتور مليح. Alors 50 dirhams, il s'agit du coût, d'un litre. Il s'agit du coût moyen. Eh ben, il s'agit du coût moyen. Il s'agit du coût Oui. moyen unitaire Du coût moyen. unitaire d'un seul litre et en passant de 800 à 1000 en passant de 800 à 1000 litres. déjà هي شحال كيتقام عليك ايترو واحد ملي غادي تقرر تدوز من 800 ل 1000 ايترو. يعني في هذاك ما بين 800 و 1000 ايترو، ما بين 800 و 1000 ايترو غيتقام عليا ايترو واحد. يعني في ديك الديسبونديت ايترو واحد الديسبونديت غيتقام عليا 50 درهم. كاين لك شغل ما كتبتيهاش. Oui, monsieur, كتبتها. يعني جوست غادي نجاوب في التليفون وانا معك. داكور غنجاوبك في التليفون وانا معك. داكور اوكي. داكور صافي. désolé واحد سكوند. لا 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 نديرها بوز انا معك. صبر. On continue on fait un appel, d'accord? Oui. Alors je disais, alors je disais que quand on parle du coût marginal, c'est le coût ديال une seule unité supplémentaire produite en passant de la quantité A à une quantité B. Alors بالنسبة la quantité A كانت هنايا 200، la quantité شحال ولات؟ ولا 1000. لا لا سنة 400. شحال زادت هنا؟ زادت ب 200. زاد 200. فهاد 200 كل وحده شحال تقامت عليا؟ ب10 درهم. فهمتي البلاص؟ وي. 10 دراهم هو هذاك لو كو ديال اون يونيتي سوبليمونتير اون باسون من واحد لا كونتيتي ا. هادشي اللي راك كتبتيها انت بلا ليكتور ديالك. حاول تقراها وتحفظ لا ليكتور. Tu vas juste remplacer في l'examen. Tu vas remplacer les quantités اللي عندك. بحال دابا هنا عندك من 800000 غادير لا كونتيتي اللي عندك. داكور؟ Oui, d'accord. Très bien. Alors ça c'est la question 1. Alors نحاولوا نشوفوا بعدا هذا المارشي هذا est-ce qu'il répond à la condition de la concurrence, plutôt est-ce que c'est un régime de concurrence pure et parfaite ou un régime de bloc. Alors نشوفوا le marché اللي عندنا قال لك qui remplit les conditions de la concurrence pure et parfaite. Donc c'est un marché de concurrence pure Et parfait. parfaite. Alors un producteur s'intéresse à déterminer la quantité optimale. La quantité optimale, la quantité optimale, c'est la quantité qui réalise le maximum de bénéfices. يعني ان لا كونتيتي اللي غادي يوقف بهذا السيد هذا وغادي تخليه يربح لو ماكسيموم ديال الفلوس. حيت يقدر ينتج 200، يقدر يجر 400، يقدر ينتج 800، يقدر ينتج 1400. ولكن غادي يكون بيع بخساره. اكزاكتومون. نعرف شنو هي لا كونتيتي اللي خصو يوقف بها ولا غادي تخليه يحقق الماكسيموم ديال الارباح. داكور داكور. الوغ هاد الشرط هذا عندي في كونكورونس بيغي بارفيت. اش كيقول لي؟ يقول لي بان لا كونتيتي اوبتيمال est réalisée lorsque la recette marginale est le coût marginal. Sachant que la concurrence pure et parfaite, la recette marginale, il y a tout simplement le prix du marché. Le prix du marché, c'est la recette moyenne. C'est la même chose. La concurrence pure et parfaite. D'accord? Alors, si là, le prix du marché, il compte qui ça, oui, le coût marginal. Ou là, ma cache, le prix du marché, il faut dire la recette marginale. Là, cache la recette marginale, il y a la recette moyenne. Elle suffit, la concurrence pure et parfaite. Parfait. Oui. Pure et parfaite, c'est le prix du marché, il compte qui ça, oui, le coût marginal. Alors, monsieur, on chauffe, j'ai dit le prix du marché, neuf document le même. Oui, monsieur. Je gagne. Oui, le prix du marché est de 50 dirhams le litre. Dirhams. Très bien. Le prix du marché qui est 50 dirhams. زيد.
هي لا كونتيتي اوبتيمال؟ شنو القاعده كتقول لي؟ خاص يكون عندك لو بري دو مارشي يكون كيساوي لو كو مارجينال. واش عندي الكو مارجينال هنا في الطابلو ولا ما عنديش؟ وي عندنا. فين عندي هنا لو بري؟ شحال عندي كيساوي البري دو مارشي؟ كيساوي 50 51. وفين هنا عندي 50 هنايا في الطابلو؟ كتوقف 1000 لتر. الوغ شنو هي لا كونتيتي اوبتيمال؟ لا كونتيتي لا اوبتيمال كونتيتي اوبتيمال ا برودوير هي 1000 لتر. Très bien, la quantité optimale est 1000 litres. Pourquoi? Justifié. Car le prix du marché يساوي le coût marginal يساوي 50 درهم. D'accord? وي. clair? clair. Vous arrivez à montrer 80. Donc, مرة كنت 80. وي مسيو كنسمعك. Très bien, très bien. Donc, نصغروا هذا الشيء. غنكتبوا أن la quantité optimale هي 1000 اش. 1000 لتر. Très bien. Très bien. 1000 litres. Alors, justif, car le coût marginal, c'est où le prix du marché. يساوي 50 درهم. D'accord? Oui. La question suivante, on doit calculer le profit max. Le profit max, شنو هو؟ القاعدة ديالو كتقول لي هي le prix du marché اللي هي كتسمى recette moyenne ناقص le coût moyen et le fois la quantité optimale. Prix du marché اللي هو la recette moyenne ناقص le coût moyen fois la quantité optimale. هنا عندي طبعا كما لقيتها. D'accord? وي. باش نقدر نجاوب على هذا السؤال شنو غادي يخصني؟ عندي لو بري دو مارشي ياك؟ وي. ها كيساوي البري دو مارشي وعندنا لا كونتيتي اوبتيمال خاصنا لو كو موين ناقص لو كو موين. ما عنديش هنا باش كذا كو موين ياك؟ انا ما كاينش كو موين كاع في التمرين. نو ما كاينش. ولكن الا مشينا نشوفوا حنايا دابا على لي كيسيون اش قالوا لينا؟ calculer le profit max total sachant que le coût moyen شحال كيساوي؟ correspond à la production optimale est de 30 dirhams. Eh bien يعني وصلوا لينا ولا ما عطاوش؟ Oui, هو 30. Eh bien alors غنديروا 50 ناقص شحال؟ 50 ناقص 30 فوا 1000. يلا حسبها ليا. هي 20,000. دونك 20,000 درهم هو لو بروفي ماكس اللي غيقدر يربح هاد الشيء هذا في هاد الشكل. كلير؟ Oui. دونك با بروبليم ا سو نيفو لا. Non, monsieur, pas de problème, alhamdoulilah. عندنا تمرين واحد اخر بحال هاد الشكل هذا حط في 2017 غادي نخدموه دابا. داكوغ؟ Ok. يلا انا غنمسح هاد الشيء وعطي التمرين الجاي ما تعولش عليا. داكوغ؟ صافي واخا. راه ما نعطيكش الوقت اللي غادي تفكر فيه باش نقول لك، حيت لي زانفورماسيون باقيين في الراس. تحاول حنا تنقراو وانت تخرج. الوغ انت هاد التمرين ياك غادي تقرا عليا وقول لي على شنو الحوايج اللي تقرا عليهم.
شنو هما الحوايج المهمين خصنا ناخذهم بعين الاعتبار؟ يلا قرا فازي او حنا هنا. Ok, sur un marché de la farine du blé tendre, proche de la situation de concurrence pure et parfaite, et dont le prix du marché est de 4800. Monsieur, le prix de marché, une information. très bien بلاتي نكبر هادشي بحال كدا. اشتغلنا مسطره احمر وانا معك. اش قلتي لي؟ اش غادي ناخذ بعد؟ اول حاجه Oui, اول حاجه شنو هي؟ اول حاجه c'est un marché de la farine du blé tendre. اول حاجه انا سطرت عليها un marché de la concurrence pure Pure et et parfaite. parfaite. D'accord. Oui, زيد سيدي يلا. dans le prix du marché شنو هو؟ 4800 dirhams. La tonne. prix du marché, prix du marché 4800 dirhams la tonne. زيد. alors حنا عرفنا السي بي بي وعرفنا البري دو مارشي. شنو هما؟ هبط معايا بالطابلو. قال لك هاد السيد هذا Oui. بغى يعرف لا كونتيتي اوبتيمال. زيد يلا. Quantité de production de la farine du blé tendre en tonnes. très bien. عطينا شنو؟ عطينا la production c'est la quantité produite en temps. très bien. زيد. اش عطينا هنا؟ Le coût marginal en dirhams. marginal et le coût Coût moyen. moyen. alors هذه فرصه باش نتعلموا نقراو le coût moyen. le coût moyen c'est-à-dire que la réalisation de la production de 200 tonnes غتخام علينا en moyenne 5000 درهم طن واحد. يعني طن واحد غيتقام عليه ب 5000 درهم. يعني في هاد 200 طن اللي غادي نصيب كل طن واحد غيتقام عليا ب 5000 درهم. الا بغيت نعرف الكو توتال بشحال غتقام عليا 200 طن اش غادي ندير السي يوسف؟ نضربو 200 في 5000. تري بيان. الكو توتال اش كيساوي؟ كيساوي لو كو unitaire, c'est-à-dire le coût moyen fois la quantité produite. D'accord. دونك انايا Oui. 50 درهم شنو هي بالدارجه شحال كتقام عليا طن واحد من 200. alors en moyenne, alors lorsque la quantité atteint 200 tonnes, alors en moyenne طن واحد كتقام عليا ب 5000 dirhams. d'accord. c'est le Oui. coût permettant de réaliser 200 tonnes. alors سير معايا كمل معايا زيد. عندنا لي كونتيتي 100 200 300 400 500 600. عندي لو كو مارجينال. عندي لو كو مارجينال ياك. Oui. عندي لو بري دو مارشي ياك. Oui. شحال كيساوي البري دو مارشي؟ 4800. يلا شنو هي لا كونتيتي اوبتيمال؟ ماشي شنو هي لا كونتيتي اوبتيمال؟ شنو قلنا؟ تسمعني؟ Oui. alors la quantité optimale شنو هي؟ quand est-ce qu'elle est réalisée? c'est lorsque le prix du marché يساوي le coût. Coût marginal. très bien. فين لا كونتيتي اوبتيمال هنا؟ فين عندك البريم دو مارشي كيساوي لو كو مارجينال؟ فين؟ هذه هي 4800 ياك؟ Oui. فين هي 500 tonnes. 4800؟ هذيك في 500 البري. tonnes. très bien. هذه هي لا كونتيتي اوبتيمال 500. علاش؟ لان la quantité optimale 500 car le prix du marché 4800 يساوي le coût marginal يساوي 4800. donc la quantité optimale c'est 500. d'accord. Oui. donc اش غادي نديرو حنا دابا puisque les données ها هما عندنا غادي نديرو بحال كدا وغادي نتعلمو نجاوبو على هادشي à partir de l'annexe ديال l'examen. alors نمشيو l'annexe ديال l'examen. ها l'annexe ديال l'examen.
ها هو هذا effacé. alors يلا غنعطيك غنعطيك ميم با واحد 3 مينوت غتقرا لانكس غتحاول تخرجها في عقلك عندك 3 دقائق قرا لانكس مزيان وحاول تخرجها يلا اوكي. على فاصل يلا de la correction اوكي. يلا très bien alors نبداو بلا ليكتور ديال 5000 درهم 5000 درهم شنو قلنا سي كو شحال كتقاموا عليا اون موين هذوك لي 200 طون هذوك 200 طون وي. كل طون me coûte combien me coûte 5000 dirhams 5000 dirhams. très bien alors c'est tout simplement c'est le coût moyen de chaque tonne quand la quantité produite est de combien est de 200 d'accord Oui. très bien alors شنو هي la quantité optimale اللي قلنا نعاود نشوفوا قال لك هي la Il y a quantité 500 tonnes. alors la quantité optimale هي 500 très bien نشوفها la quantité optimale شوف هنا قال لك déterminer en justice غنديروا لا Oui. اللي قلتي ياك Oui, c'est déterminé en JCF. Oui. ما نزيد عليها حتى شي حاجه justif parce que le prix du marché اش قلنا اش كيساوي لو كو Le marginal coût marginal. الموين كنكتبها ماجيسكول ومارجينال كتبها بينيسكول انت بغيتي تحيد شي كاع كتب مارجينال كتبها كامله داكوغ اوكي. كاع باش تحيد شحال كتساوي 800. Très bien. Calculer le profit total. شنو قلنا قبيله في le profit total le profit total اش كيساوي Le profit total qui c'est le prix du marché moins le coût moyen fois la quantité optimale. Très bien. شنو قلنا ان le prix du marché راه هو la recette moyenne quand on parle de la concurrence pure et parfaite. Parfait. D'accord. Oui. زيد نطبقوا هنايا خصنا نمشيو لي زيليمون. alors شنو le prix du marché هو 4800 4800. Oui. le coût moyen اللي تحت منه غادي نمشيو نرجعوا نشوف la quantité 500 ياك Oui. هو هذا شحال كيساوي le coût moyen ها هو مكتوب هنا coût moyen Qui c'est 4000. ذاتي ندير محطوط هذا هو le coût moyen ها هو 4000 quand la quantité est 500 دونك نرجع
Alors, نكتبوا شحال 4000 ياك Oui, fois 4000 شحال لا كونتيتي اوبتيمال لقينا fois 500 حسبها 400 000, monsieur. تأكد هاد الحسب Oui, متأكد يا monsieur, 400 000. حلو وانت ربحتي النقيطات ديالك بلا ما تضرب عليه تماره ما والو تما ساهل هاد لابارتي ياك Oui, دونك خصك غير تبقى تعرف هذيك ديال شاك اليمون وتطبق القاعده اللي عندك وانت ربحتي النقيطات ديالك في البكالوريا ان شاء الله Inch'Allah. سي بون كيسيون غولاتيف لهاد لابارتي Non, monsieur, c'est compris, alhamdoulilah. الحمد لله نشوف واش عندنا واحد فغي وفو ديال هاد لابارتي هادي نشوف الوغ هادي ديجا خدمناها نعاود معك هادي ولا لا لابارتي ديال الفغي وفو Oui, monsieur? هاد لابارتي خدمناها ديال الفغي وفو ولا لا هادشي عقلو ديجا خدمناها Oui, oui, monsieur, déjà خدمنا. داكوغ خصنا نمشيو نشوفو ديال 2018 ضمن لابارتي كي غولاتيف داكشي ديال المارجينال نشوفو اش قال لك هنا قال لك اسيدي l'intervention de l'État pour réguler l'économie est indispensable شكون اللي قال لك خص الدولة تدخل واش لي كلاسيك النيو كلاسيك ولا كاين كان عندنا لي بوليتيك ايكونوميك ليطا جوندارم ليطا بروفيدونسيال Oui, l'état gendarme شنو l'état gendarme c'est-à-dire que l'État ne doit pas intervenir ياك oui, oui, اما l'état providence c'est que l'État doit intervenir dans l'économie ياك oui, اللي كيقول بان ليطا تدخل سيتي كينز سيتي لا بونسي كينيزيان لا تيوري كينيزيان اما لي ليبرو سيتادير كلاسيك نيو كلاسيك يقول لك بان ليطا ne doit pas intervenir d'accord donc d'accord. قال لك l'intervention de l'État pour réguler comment l'État peut intervenir باش كتدخل الدوله تدخل بلا بوليتيك مونيتير بلا بوليتيك budgétaire à court terme اما à long terme كتدخل بالبوليتيك سيكتوريال à long terme عندنا ما نديرو بها دابا باسكو ça fait partie du cours ديال لو ديفلوبمون اللي حيدو لكم mais à court terme عندنا لا بوليتيك مونيتير et la politique budgétaire دونك شكون اللي قال لك ليطا خصها تدخل باش تحاول تقاد ليكونومي واش لي ليبرو ولا كاين ولا لا تيوري كينيزيان Les libéraux. قلنا على ليبرو قلنا لي ليبرو que l'État ne doit pas intervenir l'État gendarme alors c'est la pensée libérale انا غنقول هنا la pensée libérale il y a la pensée ou la théorie libérale il fait l'État gendarme شنو هي l'État gendarme c'est que l'État ne doit pas intervenir dans tout ce qui est économie mais l'État peut intervenir tout ce qui est sécurité tout ce qui est gendarmerie tout ce qui est infrastructure داكشي الامور اللي هي ما عندهاش علاقه بالايكونومي ميم سي الانفراستركتور عندها علاقه بالايكونومي دون فاسون كي انديريكت mais انتم بالنسبه لكم انتم خصكم تعرفوا بان ليتا جوندارم c'est que l'État tout simplement n'intervient pas afin de réguler l'économie c'est-à-dire que l'économie ماشي باش نقول عندنا une offre كتساوي la demande c'est le marché qui est responsable et non pas l'État c'est la loi de l'offre et la demande d'accord Oui, donc ملي تنقولوا حنايا pour réguler l'économie شنو هي l'économie réguler l'économie يعني اذا كان الشوماج ناقص ولا كان بلوتو الشوماج طالع ولا كان لا كروسونس ايكونوميك هابطه كانت لانفلاسيون الدوله خصها تدخل شكون اللي قال هذا واش قالوها لي ليبرو ولا قالتها لا بونسي ولا التيوري كينيزيان باسكو قلنا لي keynésien. تري بيان علاش لان لي ليبرو اش كيقول لك ليتا نو دوا با انترفينير داكوغ اما لا تيوري ليبرال سي ليتا بروفيدونس سي كو ليتا دوا انترفينير دونك هنا قال لك Oui, l'intervention de l'État pour réguler l'économie c'est-à-dire باش تقاد لنا l'économie à travers la politique monétaire et budgétaire واش قالوها لي ليبرو اللي كيقولوا خص الدوله تدخل ولا قالها كاينز اللي كيقول الدوله تدخل خاص الدولة تدخل قالها كينز. دونك هنايا واش لا تيوري ليبرال ولا تيوري كينيزيان قال لك انت l'État doit Keynésien. pour réguler انت l'État l'intervention de l'État pour réguler est indispensable c'est-à-dire que مهمه الدوله خصها تدخل شكون اللي قال الدوله مهمه خصها تدخل Keynes. très bien d'accord l'inflation est toujours et partout d'origine monétaire alors
هذيك لا لوا ديال فيشر اللي هي كنسموها ام في تيكال لا لوا ديال لا تيوري دو لا موني. هذيك راه تابعه لي مونيتاريست، ولي مونيتاريست هما لي ليبرو، واللي Oui, néoclassique. يقول لك اكزاكتومون لي ليبرو كيقول لك ان l'inflation est toujours d'origine monétaire. Donc هنايا اذا كنا كندويو على l'inflation, c'est tout simplement on dit que l'inflation est un phénomène qui est purement monétaire. Donc c'est la théorie libérale ou la théorie keynésienne? Libéral. Très bien. Le chômage s'explique par le coût élevé du travail. شكون اللي قال لنا بان la hausse des salaires va entraîner le chômage? Libéraux. Très bien, لان كينز قال لك لا دوموند جلوبال، الا عطات لا دوموند جلوبال كيطلع الشوماج. اما لي ليبرون كيقول لك بان le chômage est lié à la hausse des salaires, c'est-à-dire le coût de travail. D'accord? Oui, d'accord, oui. Le déficit budgétaire peut relancer la croissance économique. Le déficit budgétaire peut relancer la croissance économique. كنعرفوا بان كيزول على l'effet multiplicateur. عقلنا l'effet multiplicateur. C'est que Oui, effet multiplicateur ou effet accélérateur. très bien, l'État doit augmenter les dépenses d'investissement public, ce qui va entraîner la hausse de l'investissement privé, ce qui va multiplier les revenus et par conséquent, c'est la croissance économique. D'accord? Donc, هنايا Oui. ملي كنطلعوا des investissements شكون اللي budget شكون اللي pardon شكون اللي budget ملي كنطلعوا les dépenses d'investissement شنو وقع للبودجي؟ البودجي كيطلع فيه الديفيسيت ولا كينقص منه الديفيسيت؟ احنا كدوله كتخرج فلوس بزاف في الاستثمارات كيدخلوا واش كيخليو لي ديبونس طالعين ولا لا؟ لا ما تيكونوش طالعين. الا ما كيكونوش طالعين الدوله اللي طلعت الى خرجت وي وي مسيو وي تيكونوا طالعين الا طلعوا الفلوس بزاف الى خرجنا الفلوس بزاف الديفيسيت غادي يزداد ولا غادي ينقص؟ غادي يتزاد وإلا يتفسا غراف. اش كتسمى ديك لا سيتوياسيون؟ كتسمى اكسيدون بيدجيتير ولا ديفيسيت بيدجيتير؟ سمعت مسيو هذا الشيء الاخر حيت كان سابق. انا عرفت راه كنزرب عليك واحد شويه، ولكن عارف باش جو مي على بروف لي كونيسونس ديالك ملي كنطلعوا لي ديبونس ديال الدوله ياك ولي غوسيت كيكونوا ناقصين يولي عندي ان ديفيسيت بيدجيتير ياك. وي ولكن حنايا الدوله علاش طلعت لي ديبونس دانفيستيسمون؟ هلا علاش طالعه انها ملي طلع لي ديبونس دانفيستيسمون بغات كيس كان فو رياليزي ليطا كيس كيل فو رياليزي فو رياليزي كوا فو رياليزي ليفي مولتيبليكاتور. شنو هو ليفي مولتيبليكاتور؟ هو الدوله ملي كتطلع لي ديبونس دانفيستيسمون ياك. وي ملي كنطلعوا لي ديبونس دانفيستيسمون كتولي عندي اون كرواسونس ايكونوميك. وي علاش غتولي عندي اون كرواسونس ايكونوميك؟ لان les dépenses d'investissement vont encourager l'investissement privé وغادي يطلعوا لي ريفونو غتولي عندي لا كونسوماسيون طالعه وغيولي عندي لا برودكسيون طالعه وغتولي عندي اون كرواسونس ايكونوميك. نمشيو وحده بوحده واقيلا ياك نعاود هاد لابارتي. Non, monsieur, ça fait c'est clair. Donc le déficit budgétaire c'est lorsque les dépenses sont supérieures aux recettes ياك. Oui. ولي ديبونس شنو اللي كتطلعوا في هاد لو كا ديالنا؟ لي ديبونس D'investissement. دونك اش غادي نقولوا هنا؟ قال لك لو ديفيسيت بيدجيتير سيتادير الدوله ملي كتطلع لي ديبونس دانفستيسمون وكتطلع لي ديبونس كي سون لي او فونكسيونمون. حتى لي ديبونس دو فونكسيونمون الدوله اللي بقات كتطلع دات لو ريكروتمون ديال لي سالاري، زاد دي سالاري جداد وزاد لا ديبونس دو كومبونساسيون، بدات كتعاون الناس، بدات كتدعم المواد باش الناس ياخذوا مرخص. الدوله كتحاول تخرج فلوس، ولكن علاش طامعه هي كتخرج فلوس؟ علاش طامعه؟ طامعه باش توصل لا كرواسونس ايكونوميك. هادشي شكون اللي قالوا؟ هادشي سيتي كاينز 15, oui. D'accord. D'accord. Parce que pour les libéraux, اصلا كيقول لك l'État ne doit pas intervenir pour le budget خاصو يكون équilibré. ما خاصش يكون عندنا ديفيسيت. كاينز قال لك لا، الديفيسيت كيوصل لنا لا كرواسونس ايكونوميك غراس على ليفي اكسيليراتور اي ليفي مولتيبليكاتور. دونك نعاودوا لا فراز الاخرى. Le déficit budgétaire peut relancer la croissance économique. Vrai ou faux? قالت لك vrai ou faux؟ théorie keynésienne ou bien théorie libérale؟ Théorie keynésienne. Hein? Théorie keynésienne. Très bien, théorie. C'est juste. Donc, c'est théorie. هنا بالحالة دايرين حنايا نرجع. Très bien. Alors, نديرو واحد. C'est théorie. Ça va? Oui.
Oui, ça va, oui, مزيان. الحمد لله. شوف غادي نعاود نمسح هادشي لان ديكالا لي هادشي في ليكرون تبان بحال اوكي صافي. كنا نعاود اللي غيبان ندير كابتور ديكرون من بعد ما عندي واش بعد. الوغ عاود لي السي امين السي يوسف. L'intervention de l'État pour réguler l'économie est indispensable. الدولة خصها تدخل ضروري باش تبقى ديال لي ليبرو ولا كاين. كينز. Très bien. L'inflation est toujours d'origine monétaire. Théorie libérale. Très bien. Le chômage s'explique par le coût du travail. Théorie libérale. Très bien. Le déficit budgétaire peut relancer la croissance. Théorie keynésienne. يلا سلم لي على الوالد ديالك. Au revoir. Merci. Bon courage pour la. يلا الله يسلمك. Merci, monsieur. Au revoir.